سلام كم يتوعلو زي خبركم تخطاتلتي إيري تي في رحوز قنيات بعلنا تسنت بمناين لومي قطر استدالوه زيناوي مسناد وحيزنا لكم قريبنا لنا زينا زغر ولكم خالد محمد برهاني بارساتهم جمر سنبلنا تسنت أبزواتات قشوار كان دوبن بلعل دمكت تبعيلو كارنيفال سنبلنا تسنت أبقني قرناتات أسمر غريبو أبو فورون أرعتان زناب أبلعل النبرات قرات أوريدو أبو سومال بشبرا ومتقعتي تشعبت سبات قتلهم بريطانيا بسيطات تشاغوز ماوريشيس كتمل سلا حفشاو بايتو حبرات هقرات وسينو بوتسوانا هاد الحرام زمزخل كل حقي العيلاتو زرزر زينا بريزيدنت ريبابليك إيطاليا سيرجيو ماتاريلا ناب حزب منغستن إيرترا نا يوهانا ملخت سديدو أبتي باغاتامي تسمبل مبل 28 عامت ناتسنت بسم حزب منغستن إيطاليا زسددو ملختي بريزيدنت ماتاريلا بريزيدنت إسياس أفورقي كمون حزب منغستن إيرترا سناي منيتو غليصوم بريزيدنت ماتاريلا بتوساخي نتاريخاوي زمدناتات إيرتران إيطاليان بمتكاس أبزي أبزوبا قرن أفريقيا حدش موائل سلام سفينو لزلوان نخلتيو حزبتات بزربح نممعبالو سفيح عدل كم زلو غليصوم سنبلنا سنة إيرترا وشت هاجرن وطعن بسفيح كوماوي سوتافي بدمكتي بعل كم زلو يفلات كما قتلتها نايزي بدرجة زوبا قاشوار كاستدالوه سنة سرعات عبد كتما بارونتو بالعول معرك تبعي الله وكيل إيرينا أكال مبرهتون زدالوه تسبسب ياسين صالح كأوروا يوم سنبل مبل أسران شومنتن عامت ناتنت بدرجة زوباقاش باركا بأسران حادن قنبت أب كتما بارونتو بالعلم عارك تبعيلوم اتسنبل مغتسلتان ايتي صنعات بصنعات نلمعات بزبل تيما كاب قداماي سومن ورح قنبت بالعل هزباو تساتفو بب خبابيو كسلاسل زقني مسنادوتاتيم أبتي أزاز مقرباو جنبار بريغادر جنرال تخلق فلاي أما حدار زوباقاش باركا آتو فساي حيلة أزدست سراويتن قال أستاذ سلطانن كمون وكالتي هزبي استساتفو زوباو تنبل نترجم ناتنتن سلاس تخفل رزين واغان زغلصو سنت بباوي مسنادوتات كقربن كلو نمم محدارات كبابن بهيراتن زوكل هزباو سلفتات سلف باند مرشان سراويتن توسخ دمقت هيبموم أما حدار زوبا آتو فساي حيلة أبزها بقال أوشتن وطاين بالعل هاجراو وني تبعت زلا علت ناتنت أب فولي تاريخاوي معرف تتسنبل بمهلوا فلينت كم زلوا تغيسو زبرخ قطباوي أبيتن المزقاب قالنان مبصعنان إن حدث الله خمس خونات حبيروم همونغو إيرتران إثيوبيان للأسرع متات سنحين يتصابوا خونات تختيمو نيرتران هزبان مدبركاح استبقسي بزوح زعينتو شرعتات أبتسعرو الأوان يوزب بحد زلو أبرئيس زي أبلالي إيرترا بعلو زتسقدده زي فتحاوي قدا زتلع للو حمتون إيو سلازغا بدرجة زوانان عالمين بزوح بوليتيكاون دبلوماسياون معباليتاتن ادلاتن أبستغادو لغزيه إنا نسمبلو زلنا نقعدو لمعاتن مختن هزبي إيرترا وحز قبرو صنعات يوزبلا آتو فساهي أبقدن هزبي إيرترا زولو بداهنا لمعاتن هنصت هاجرن مدرخ كل زيغا بصنعات توفاينتن حدنتن كم زمكتو صنع أمنتو قليصوم أبو منبر أوهادي شماغل بعالات آتو إدريس صالح بوغنو زلنا مدرخ زلاق سلامن معبالن مرقات سفيح أدلات زرحاو مخانو بمتكاس هزبي إيرترا نتي أم مدرخ تتصابقو زرعيو حيال صنعات أم مدرخ لمعات بعد صفا خمز دوغمو زتراتر كم زيلا الرقاقيتوم كابزخون أوان العلي أب حدش مدرخ سلام نزلاق معبالي مالت بمختينا لألاونتنا نزو حسنالون بسدعاتنا بين زي فتحاوي القداد سعرنالون وسيدنا عسر عامد قعزون صنعاتن عقلن بقبر زرقاقصنالو مدرخ تبعال بمهلاوا فلي أقدا سدت اللوا اتمدب بياتاوي صوتاتاتن سنة أباباوي مسانادوتاتن كمون مرئيت من قصاص تمهارون هزباوي بهلاوي مدباتن زتسنة نيروم
بتماسسالي أب زوبا دبوب تنبل ناتسنت بزوبا درجات مالي أب كتما مندفرا تبعيلو وكيلات إيرينا في المونتكابون شويت قبر برهانن زلاخو زينا وتصبصب أزي برهانه عدي انكو قلبي تشعت رسي عدي وليلا هاجر صندوق قارسي عدي ورق قرسي عدي مع الأفار ኣብ ዞባ ደቡብ ሰፊሕ ህዝባውን ወግዓውን ምድላዋት ክካየደሉ ዝቕነየ ጽምብል ናጽነት ብደረጃ ዞባ ትማል 22 ግንቦት ብልዑል ማዕርግ ተባዒሉ ኣብቲ ኣብ ስታድዮም ከተማ መንደፈራ ዝተኻየደ ሚኒስተራትን ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊትን ዝርከቦ ሰበስልጣን መንግስቲ ከምኡውን ወከልቲ ህዝቢ ዞባ ደቡብ ዝተረኽብሉ ስነ ስርዓት ቃል ዘስምዐ ኣብ ወንበር ዞባዊ ሽማግለ በዓላት ኣቶ ኣብርሃም ዮሃንስ ኣብ ዘስምዖ ቃል ሎብ ዘበን ህዝቢ ኤርትራ ብኹልንትንኡ ዝደመቐ በዓል ክሕልፍ ከሎ ዘመሓላልፎ መልእኽቲ بقليل زتمت كم زي كونه بمتقاس حزبي ببخبابي نزرعي عزوز ستافي موجيسو لمون بقولن تناو حزبن سراويتن زدما قبعل كحلف مخالو زم حلالفو ملغتي بقليل زتمت هيكونن كم هاجر علم زصعنتنا مسكدل صيرنا خنمكت زخالنا حزب مخنان ان مكتنا خنا لمع كم نخل زمسكرنا الله أما حداري زوبا دبوب آت إفريم قبر خرستوس بوغونو مبل 28 عامد زنبلنا تنتنا نمبزحتهم عبيت بدهوتاتنا تتابعوتاتنا بعوت بسجرنا الأوان نبعلو مهلاونا فولي كم زقبرو بمتكاس سالا زتنعنان زتتأممنا كونتا أي سلام أي كينات أبقعو أبلعلينا استسقدد إقادات العيلو أب تسفو مدرخ لمعات معبالين رقيتنا لنا كبل قليتو سالا زتنعنا مكيتنا سعرنا لنا سالات صنعنا أم قوايا علم موجودنا تعويدنا إنا سالات صنعنا أم فتنا زيت فأنا عندما نبذل على قطبة ولمعات زساقاقر عبيت تحت غرسي غشان مرحبتاتن هانيسنا إنا من تزيل كا نايلوم علم نايلوم عمد سلمن وكبن بعرنا صنعاتن بصنعاتن لمعات أب تحت زبل تيوانا نبقلو زلنا اتتنبل بحبراو منقسقاس تمهارو كمون بتلي استسنيت عم زيماتاتن دراماتاتن دميقو نيرو 24 مايو مرحبا فرحات متكبته وانا حرب الحرابه إذا خمزيلون كله بمخنيات بعلنا تنت 4 من محدارات كبابن استفلاليات كالات كتما من دفراس تساتفو كارنيفال بعسران حدن قنبوت أبقاني قولناتا كتماك قريبو أبتي تنعات بتنعات نلمعات نزبل مريحتي مازن تبارق تحستو زحازة كارنيفال ننايلو معامد تنبلنا تنت توسخ معرك كم زهابو لأختي إيرينا حبيرا كأوان رفرندم شحن شعات 293 بب مدرخو نزتحلف معرفات مختن لمعتن زن صوارق تحزتو زحقوفه كارنيفال تنبل مبل 28 عامت ناتسنت تمال 22 قنبوت اب ساعات دحر قطري اب قندي غودناتات كتما اسمرا قريبو غازيتኛ ዳናይት ገብረ ህይወት ተከታቲላ ዘዳለወቶ ዜናዊ ጸብጸባሎ ይስዕብ عدي انكو قلبي تشعت رسي عدي وليلا هاجر صندوق قارسي عدي ورق قرسي عدي مع الأفار كارنيفال أكل صندوق ناتينا إفرا كبخونا وحمتها توصير له نفس وقت عملون نسينا كما بخصانا لقانا معرفات قاتين نسي إفرا تنقبر صوحي في غرب شايلو معمت من كارنيفالون نسي صنعات بصنعات من لمعات كما تنقبر سبيزيو جوائزنا زلو إذي بعصر سلستن أصان زواتات مأكلن سلست هاجراوان تكالاتن زقربة جزية بزحلو أجباب سنسلة تاريخاوي في تسامتات زتن صبار أول مرئيت صحافي حزباو جنبار نيو ديمقراطيا فتحن آتو الأمين محمد سعيدن أما حداري زوا مأكل ميجر جنرال رمضان عثمان أولياء يونيوم مرئوم كفيتموم إتي
ካብ ሽዳ ተበጊሱ ብጎደናታት ሰማዕታትን ሓርነትን ሓሊፉ ኣብ ባሕቲ መስከረም ዝተዛዘመ ብወካሊ ስነ-ጥበባዊ ዕዮ ዝማዕረገ ምርኢት ካርኒቫል መስርሕ ሬፈረንደም ሳዋን መኸተን ምኽባር ልኡላውነት ምስጓግ ኤርትራውያን ካብ ኢትዮጵያ ስምምዕ አልጀርስን ብይን ኮሚሽን ዶብን መኸተ ዜጋታት ኣብ ውሽጥን ወፃእን ኣብ ስፖርት ዝተመዝገበ ገስጋስ ከምኡውን ምኽታም ታሪኻዊ ስምምዕ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ኣብ ኣስመራን ንዕኡ ስዒቡ ዝመፀ ምዕባለታትን ሰናይ ጉርብትናን ዘንጸባርቕ እዩ ብዘይካዚ ኩባንያ ህንፃ ሰገን ትካል ስራሓት ሓፂንን ዕንፀይትን ሰንበል ከምኡውን ኮርፖሬሽን ኤሪቴል ሃገራውያን ኩባንያታትን ትካላትን ኣብ መስርሕ ህንፀት ሃገር ንዘሰላስልኦ ዘለዋ ንጥፈታት ብውክልና ኣቕሪበን እዚ ካርኒቫል ቀሪቡ ዘሎ ዓመት ንሰላምን መኸተን ዝምልከት ኮይኑ ካብ መምስራት ናይ ሳዋ ክሳብ ዝሕጂ በፅሕና ዘለና ደረጃ ወይ በፅሕና ዘለና እዋን ከምኡውን መጻኢ ከመይ ናይ ኤርትራ ምዕባለ ከመይ ይኸይድ ከም ዘሎ ዘንጸባርቕ ካርኒቫል ኮይኑ ናይ ቦታትኩምን ኣዴታትኩምን ኣሰብ ሓዙ ዘይ ናጽነት ዘይ ሃገር ዓላማ የለን ሃገር ወሳኒ ናጽነት ናይ ብሓቂ ንዓይሲ ህይወት እዩ ህይወት ይኽብል ይኽእል ኣነ ናይ ብሓቂ ናጽነት መግለጽ የብለይ ናይ ብሓቂ ንዓመታ ከም ጽዋና ጽንሕስ ከምዚ ጌርና ንውዕለሉ ኸ ይግበረና ንኹሉ ህዝቢ ኤርትራ ኸ ይሆና ይብሎ ንኹሉ ሓይልታት ምክልኻል ይሆና ይብሎ ጅማ ድርብ ሓጎስ እዩ ድርብ ሓጎስ ተመስገን ፈጣሪ ዓይና ኣባይትና ይድፈነልና ዘለዓለም ዓወትና ሓጓስ ናጽነት ክብረት ናጀበን ክብረትና ናጽነትና ማለት ማለቶም ወላም ኮርጨሙ ሻዕበረትሪያ ደረጀት ለበጽሕኒና ሃገር ሕርያቱና ረኽባት ይበቃምዕልታ ኣነ የፋርሓት ገሪሕነት መንግስቲ ኤርትራ ሳላኻ ኣብቲ መብፅሕና ይውሃና ኣለና ሰኒዕካ ዘፅናዕካዮ ህዝቢ ኤርትራ ረኪትና ሓያል ወራራ ሓያል ተቃውሞታት ኣፍሺፍካ ኣብቲ ዘድማሕካና ሳላኻ ኢና ሞኒ ኩሉ ዓብቶም ዘለና ይብለዋንካ ሓደ ካብ ዓበይቲ መደባት ጽምብል ናጽነት ኤርትራ ዝኾነ ካርኒቫል ዓመት መጸ ህዝቢ በብምምሕዳሩ ፍሉይ ምድላዋት ብምግባር ዘዳልዎ ናይ ምህዞ ጥበብን ዝተሓወሶ ተንቀሳቓሲ መድረኽ ምርኢት እዩ አባላት ውዳቤ ሰራሕተኛታት መንእስያት ኣብ ምምሕዳር ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ካብ ደሞዞም ተቆራጺ ብምግባር ንዝተኣከበ ገንዘብ ንስድራ ስውኣት ደገፍ ገይሮም እቶም ብምኽንያት ጽምብል ናጽነት ነዚ ኣበርክቶ ዝገበሩ ሰራሕተኛታት ኣብ ነፍሲ ወከፎም ንወርሒ ካብ 10 ክሳብ 100 ናቕፋ እናዋፅኡን ዘዋህለልዎ ገንዘብ ብሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዝተለለያ ጽጉማት ስድራ ቤታት እዮም ኣረኪቦሞ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣቶ ኺዳነ ዮሃንስ ነቲ በቶም መንእስያት ዝተወስደ ተበግሶ ብምምጓስ ከም ዝበለ ንሕልና ዘቕስን ተግባራት ክስስን ፀዊዖም እቲ ብሰራሕተኛታት መደበር ሓይሊ ኤሌክትሪክ ሕርጊጎ ዝተጀመረ ተበግሶ ድሮ ብኣባላት ምምሕዳር ዞባ ተሳዒቡ ምርኣይ ዝምስገን ምዃኑ ሓላፊ ውድባዊ ጉዳያት ህግደፍ ኣብቲ ዞባ ኣቶ ኣሕመድ ጃዕፈር ሓቢሩ ኣብ ሓውሲ ከተማ ፎሮ ብ21 ጉንቦት ኣብ ሰዓታት ምሸት ዝወቕዐ ንፋስ ዝተሓወሶ ሓያል ዝናብ ኣብ ልዕሊ ንብረት ከቢድ ጉድኣት ከም ዘውረደ ወኪል ኤርና ሓቢሮም ብመሰረት ዝበፅሐና ሓበሬታ በቲ ንኣስታት 4 ደቂቕ ዝሃረመ ንፋስ ዝዓብለሎ ብርቱዕ ዝናብ 15 መንበር ኣባይቲ ክፈርስ እንከሎ ዚንጎታት 3 ትካላት ንግዲ ድማ ሙሉእ ብምሉእ ተቐንጢጡ ብዘይካዚ 60 ሜትሮ የቕሬታ ብዘይካዚ 60 ሜትሮ መንደቕ ቀጽሪ ቤት ትምህርቲ ፈሪሱ መስመር ማይ ዊዓ ፎሮ ድማ ከፊላዊ ጉድኣት ወሪድዎም ካብ በረኽቲ ጎቦታት ብዝወረደ ብርቱዕ ውሕጅ እውን ጽርግያ ዓሰብ ባጽዕ ከም ዝተበላሸወ እቲ ዝበፅሐና ሓበሬታ ኣፍሊጡ ብተመሳሳሊ ብ19 ጉንቦት ኣብ ምምሕዳር ከባቢ ኢራፈለ ብዝወቕዐ ህወብላ ንፋስ ዝተሓወሰ ብርቱዕ ዝናብ 36 መንበር ኣባይትን 5 ንግዳዊ ትካላትን ከም ዝፈረሰ ዚንጎታት ማእከላይ ደረጃ ቤት ትምህርቲ ድማ ከም ተቐንጠጠ ደንጊዩ ዝበፅሐና ሓበሬታ ኣፍሊጡ ኣብ ዓዲ ዒማሮ ምምሕዳር ከባቢ ማልካውን 10 ገዛውቲ ክፈርስ እንከሎ 10 ኣጣል ብውሕጅ ከም ዝተወስዳ ተፈሊጡ ኣብ 2017 ኣብ ምምሕዳር ከባቢ ኢራፈለ ብዝተኸስተ ተመሳሳሊ ባህርያዊ ሓደጋ
ኣስታት 45 መንበር ኣባይቲ ክፈርስ እንከሎ ዚንጎታት ክልተ ኣብያተ ትምህርቲ ከም ዝተቐንጠጠ ዝዝከር እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ናብ 18 ግንቦት ኣብ ዘውግሐ ለይቲ ኣብ ንኡስ ዞባ ኣራዕታ ምምሕዳር ከባቢ ጢዖን ምዕድርን ብዝወቕዐ ህወብላ ዝተሓወሶ ሓያል ዝናብ ኣብ ሓውሲ ከተማ ጢዖ 40 መንበር ኣባይቲ ፀሓያዊት ፀዓት ኮማዊ ሆስፒታልን ቤት ጽሕፈት ኤሪቴልን ከዓኑ እንከሎ ኣብ ገለ ኣብያተ ጽሕፈት ከፊላዊ ጉድኣት ወሪዱ በቲ ባህርያዊ ሓደጋ ኣብ ባሕሪ ዝነበራ 5 ጀላቡ ብንፋስ ተገፊዐን ጉድኣት ከም ዝወረደን ክፍለጥ ተኻኢሉ ይቕሬታ ኣብ ምሕደር ከባቢ ምዕዲር ድማ 20 መንበር ኣባይቲ ክፈርስ እንከሎ 4 መምሃሪ ክፍልታት መባእታ ቤት ትምህርቲ ዚንጉ ተቐንጢጡ ዝኸበርኩም ተኸታተልትና ዝስዕብ ዜና ወፃኢ እዩ ንምክትታልኩም ደጊምና ብኽብሪ ንዕድም ዜና ወፃኢ ትማሊ 22 ግንቦት ኣብ ከተማ ሞቃዲሾ ሶማል ብዝተፈጸመ ርእሰ ቅትለታዊ መጥቃዕቲ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ሶማል ዝነበረ ዝርከቦም 9 ሰባት ከም ዝተቐትሉ ማዕከናት ዜና ቃሊሐን በቲ መጥቃዕቲ ቦምብ 13 ከም ዝቆሰሉን ናብ ልዕሊ ንብረት ዕንወት ከም ዝወረደን ናይ ቀረባ ተዓዘብቲ ሓቢሮም ኣብ ሶማል ተደጋጋሚ መጥቃዕታት ከካይድ ዝጸንሐ ሽብራዊ ጉጅለ አሸባብ ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ወሲዱሎ ብሪጣንያ ኣብ ትሕቲ ግዛእታ ንዘለዋ ልኡላዊ መሬት ማውሪሸስ ዝኾና ደሴታት ክትመልስ ሓፈሻዊ ባይቶ ውድብ ሕቡራት ሃገራት ውሳኔ ኣሕሊፎ እቲ ባይቶ ነዚ ውሳኔ እዚ ዘሕለፈ እተን ብቻጎስ ዝፍለጣ ደሴታት ናብ ማውሪሸስ ክምለሳ ኣብዚ ሳልስቲ እዚ ኣብ ከተማ ኒውዮርክ ኣብ ዝተኻየደን 116 ሃገራት ደገፈን ዝሃባሉን ውሳኔ እዩ ሓፈሻዊ ባይቶ ሕቡራት ሃገራት ብሪጣንያ ነተን ኣብ ህንዳዊ ውቅያኖስ ዝርከባን ኣብ 1965 ካብቲ ኣፍሪቃዊት ሃገር ዝነፀለተን ደሴታት ኣብ ውሽጢ 6 ኣዋርሕ ክትመልሰኒ ውሳኔ ኣሕሊፉ ዘሎ ብሪጣንያ ንማውሪሸስ ናጽነታ ክትባ ኣማሲኡ ድማ ነተን ደሴታት ናብ ግዛእታ ክትጽምብረን ከም ዝወሰነት እዮም መዛግብቲ ታሪክ ዘረድኡ እንተኾነ ግና እቲ ኣገባብ ንግዛእታ ሕጊ ዝጥሕስ ምዃኑ ዝገልጽ ሓፈሻዊ ባይቶ ውድብ ሕቡራት ሃገራት እተን ደሴታት ናብ ዋንነተን ክምለሳ እዩ ክጽውዕ ጸኒሑ እተን ስትራቴጂያውያን ደሴታት ኣብዚ እዋን እዚ ሓባራዊ ሓይሊ ኣየር ብሪጣንያን ኣሜሪካን ተደኪኑለን ከም ዘሎ እዩ ዝግለጽ ቦትስዋና ሃድን ሓራምዝ ዝኽልክል ቅድሚ 5 ዓመታት ዘጽደቐቶ ሕጊ ኣልዒላቶ መንግስቲ ሃገር ሓራምዝ ኣብ ልዕሊ ህይወት ሰብን ዘራእትን ዘውርዶ ኩሉ መዳያዊ ሃስያ እትግምግም ኮሚቴ ብምውፃእ ከካይዶ ድሕሪ ዝጸንሐ ስራሕ እዩ ነቲ ኣብ 2014 ዝጸደቐ ሕጊ ከልዕሎ ዝወሰነ በዚ ድማ ነቲ ዝተጠቐሰ ክሳራታት ንምግታእ ሃድን ሓራምዝ ክቕጽል ምዃኑ ተገሊጹሎ እቲ ውሳኔ ኣብ ተጣበቕቲ እንስሳታት ሓያል ቁጥዕ ከም ዝፈጠረ ዝሕብሩ ናይ ቀረባ ተዓዘብቲ ንጽላት ቱሪዝም ቦትስዋና ብኣሉታ ክጸልዎ ከም ዝኽእል ኣሚቶም ቱሪዝም ድሕሪ ዕደና ኣልማዝ ካልኣይ ዝዓበየ ምንጪ ቁጠባዊ እቶት ቦትስዋና ምዃኑ እዩ ዝግለጽ ኣብ ኣፍሪካ ካብ ዘለዉ ልዕሊ 400,000 ሓራምዝ እቶም 130,000 ኣብ ቦትስዋና ከም ዝርከቡ ዝሕብሩ ጸብጸባት እቲ ሃገር ብብዝሒ እቶም እንስሳታት ብደረጃ ዓለም ኣብ ቀዳማይ ደረጃ ከም እትስራዕ የረድኡ ኣብ ኢንዶኔዥያ ምስ ውፅኢት ፕሬዝደንታዊ ምርጫ ተተሓሒዙ ብዝተወልዐ ህዝባዊ ናዕቢ ሰብኣውን ጸጥታዊ ክሳራታት ወሪዱ በቲ ኣብ ርእሰ ከተማ ጃካርታ ዝተወልዐን ገና ዘይሃደአን ግጭት ብውሕዱ 6 ሰባት ከም ዝተቐትሉን 10ታት ከም ዝቆሰሉን ሰብ መዚ ጸጥታ ሃገር ኣፍሊጦም እቲ ግጭት ኮሚሽን ምርጫ ኢንዶኔዥያ ፕሬዝደንት ጆኮ ዊዶዶ ንኻልኣይ ግዜኡ ከም ዝተዓወተ ብ21 ግንቦት ድሕሪ ዝሃቦ መግለጺ ተወሊዑ ኣቐዲሙ ወተሃደራዊ ኣዛዚ ዝነበረን ኣብቲ ብ17 ሚያዝያ ዝተኻየደ ምርጫ ዝተወዳደረን ፕራቦ ሳቢያንቶ ከም ዝተዓወተ ብምግላጽ ነቲ ውፅኢት ነጺግዎ ኣሎ በዚ ድማ ኣብ መንጎ ደገፍቲ ክልቲኦም ዝተወልዐ ናዕቢ መሊሱ ከይገድድ ተሰጊኡሎ በዚ ዝተሻቐለ መንግስቲ ኢንዶኔዥያ ንምግትኡ ኣብ ከተማ ጃካርታን ከባቢኣን ልዕሊ 50,000 ሓይልታት ጸጥታን ፖሊስን ኣዋፊሩ ከም ዘሎ ተቓሊሑ ብሰንክቲ ህዝባዊ ናዕቢ ጸጥታዊ ዘይምርጋእታ ከተማ ብኣሉታ ከም ዝተጸልወ ተፈሊጡ ፕሬዝደንት ጆኮ ዊዶዶ ኣብቲ ምርጫ 55.5 ሚታዊት ብልጫ ድምፂ ብምርካብ ከም ዝተዓወተ እዩ ኮሚሽን ምርጫ ኣፍሊጡ ኣብ መንጎ ፊሊፒንስን ካናዳን ብጉዳይ ደረቕ ጓሓፍ ዝተኸስተ ዘይምቅዳው ዝኸፍአ ኣንፈት ክሕዝ ከም ዝኽእል ተገሊጹ እዚ ዝተሓበረ ቅድሚ 6 ዓመታት ናብ ፊሊፒንስ ንዝለኣኸቶ ጓሓፍ ክትመልስ ዝተሰማምዐት ካናዳ ኣብ ቃላ ከም ዘይጸንዐት ዝወቅስ ፕሬዝደንት ሮድሪጎ ዱተርቴ ነቲ ጓሓፍ ናብቲ ሃገር ዝመልሳ ኩባንያታት ክቆጽር ከም ዝኽእል ድሕሪ ምእማቱ እዩ
بريزيدنت دوترتي كندا زاتوتو سممع عبز حصر غزي مزيت تتغبر 69 كونتينرات غحف ناب ماياوي غزاتا كوغحف كم زخيلا طنقيقلهم كندا نز حدش متنقطع ملكيتا مغلص كونت زي هابت امونغ انز تفطر مفحفح مليسو خبس كم زخيل غنا ناي قربا تعذبتي امتهم منغست كندا نتي كاب 2013 كساب 2014 ناب فيليبينس زلاخو درق غحف ناب هاغرو كملسو كم زتسمامعلو ناي غزي غدب ب 15 غنبتيو ابكيعم كم سعبين نايزي فيليبينس زحلف سمون امباسادرا كاب كندا سحيباتو يا بريزيدنت رودريغو دوتيرتي هاغرو مس كندا زاتوتو ناي 233 مليون دولار وعل مشط انفرتي ابز حلف عمد دحر مسرازو دبلوماسياوي زمدنا خلتين هاغرات بالوتا كم تتصلوه ايرسعن غريخن بلغاريان مسرح هنصت نايتي نخلتين زرخب مسمر بحرياو غاز نمهنات زاتو وعل نمجمار امر دابصيحن تسممع قداموت منسترات كلتين هاغرات ب 22 غنبوت اب صوفيا رئيس ختمه بلغاريا بزكايد وركبي تختيمو مسرح از مسمر دارغا ملؤ بملؤ اب روسيا تصقعن زصلحت بلغاريا بخفيل كغلاغلا مخانو يمت روسيا نتي بمجد يوكرين بيلو نا بلغاريا كاتو زنح مسمر اب 2020 بمسمر تركي كتقيرو مخانات تغلص بمهلاوا بلغاريا اب حدا غختاتو خم تخلي خغلص صنيحهم ازي نغريخن بلغاريا زرخب 182 كيلومتر زنوحاتو مسمر غاز امودا 2020 سرحق جمر تثبيت يغبرلهم زي ناي 245 مليون دولار باجت نبلغاريا تتقاميت نايتي غرابتا زغلغلالو زلوا بحرياوي غاز بحري كاسبيان كتكون كخلايوم زيناوي مسنادو بستفصيملو دغيمنا رحوس قنيات بعلنا صنت نمنه برخ معلتي سلام كمي صنيحكم كبرات عزبتنا روحس قنيات بعلنا صنت كون لكم انداتمننا علتاوي زينا سبورت نقرب لكم سناي مكثال بمخنيات مبل 28 عامت زخرنا صنت ككاير زقني هاغرا وددر بادمينتونن صدقا تينسن بسنبت 19 غنبت بدمقات تزازيمو ابتي اب جيمنازيوم دنب سنبل زتخايدن مساطي وددرات زترايلون مدبات بركت زبولو افكرت سبورتن زتخاتاتولو ينيرو هاغراو فدريشن بادمينتون ايرترا اب زكاير وددرات امناي ولقي تحت ادمه دك تبعتيو وددرات فيلمون ساميل فانيل ارعادومن رفائيل داويتن امناي ولقي لعل ادمه دك انستيو قسانت هايله يوريت عقبا ميكائيل مخسب تسفا مريمن امناي ولقي لعل ادمه دك تبعتيو فيلمون سامسوم ابيل كيروسن هيرمون ميكائيلن عوتات كوينوم وددروم زازيموم امناي نصيل دك تبعتيو لعل ادمه وددرات دما ليكون مولجيتا كامكلخال هيرمون يوب كابزوبا ماكل مدهاني تسفاي كابزوبا سوا عوتات كوينوم وددروم فصيموم ولقه تصاوتي بزر ايو بلصوتا دما كاب لعل عدمه دك تبعتيو ابيل كيروس شلمات كعترن كلو مثل لعل عدميو غطيمو بلصوتا زر اي ناتنايل هاب تغرغش كمون نمصاي بلصات تسفات وددر تخونو تثبيت زغبرلهم تمنيت يعقوب كاب سميناو قيح بحرن فيروز مولو برهان كاب دوبن فولي شلمات تقبيلهم امناي صمدي حوسواس تحت عدمه وددرات دما توادرت ماكل رفائيل داويت ايدن هاب تغرغشن سمعون امانييلن فرسلام بلصن كاب دوب كمون نادرن تمنيتن كاب سميناو قيح بحري كاب قداماي كساب سالساي درجه بمحاز نشلمات بقيهم اوددر نصلق انستيو تحت عدمه ايدن هاب تغرغش كاب ماكل ريم ريد اي كاب عنسبا فرسلام بلص كاب دوبب عوتات كوينوم امناي نصلق تبعتيو تحت عدمه رفائيل داويت كاب ماكل ياسير عبد القادر كاب عنسبان سايمون امانييل كاب دوببن عوتات كوينوم امناي غانتا حوسواس لعل عدمه وددرات دما هيرمون ميكائيلن يوريت عقبا ميكائيلن كاب ماكل كبرم بينن قسانت هايلن كاب عنسبا كمون ليكون مولجيتان مخسب تسفا مريمن كام كل خلق قدامو سلست عوتات بمخان وددروم زازيموم لعلت ودادرنت ابسترايلو ناي دك انستيون دك تبعتيون لعل عدمه نصل وددرات كاب دك انستيو قسانت هايله كاب عنسبا يوريت عقبا ميكائيل كاب ماكلن مخسب تسفا مريم كاب مكلخالن صبلل بمبال وددرن فصيمن امناي دك تبعتيو تماسال وددر دما ليكون مولجيتا كاب مكلخال هيرمون يوب كاب ماكلن مدهاني تسفاي كاب زوبا ساوان عوتات نيروم بدمر حافشا وصي دما زوبا ماكل عنسبان منسترم كلخالن عوتات وددر وانچ اناطنت 2019 بمخان نشلمات بقيان
ኣመዛዘምቲ ውድድር ዕውታት ጋንታታትን ተወዳደርትን ከምኡውን ንውድድር ብብቕዓት ዝመርሑ ደያኑን ኣበርክቶ ዝገበሩ ትካላትን ዝተዳለወሎም ናይ ዋንጫ መዳልያን ገንዘብን ምስክር ወረቐትን ሽልማት ካብ ኢድ ሓላፊ ምክትታል ንጥፈታት ኮሚቴ ኦሎምፒክ ኤርትራን ሃገራዊ ፌደሬሽናት ስፖርት ከምኡውን ሓላፊ መኮንን ሓበሬትን ጎስጓስን ሚኒስትር ምክልኻልን ኮሎኔል ሰሎሞን ስዩምን ሓላፊ ምምሕዳር ፋይናንስን ኮሚሽን ባህልን ስፖርትን ሌተናል ኮሎኔል ሳሙኤል ጸጋይን ዕዱማት ኣጋይሽን ተቐቢሎም ብተወሳኺ ሃገራዊ ፌደሬሽን ሰደቓ ቴኒስ ኤርትራ ካብ 18 ክሳብ 19 ጉንበት ዘካየዶን ተወዳደርቲ ዞባታት ላዕለዎት ትካላት ትምህርትን ሚኒስትር ምክልኻልን ክሳተፉ ዝቐነዩ ውድድራት ዋንጫ ናጽነት እውን ብ19 ጉንበት 2019 ኣብ ጂምናዚየም ደንበ ሰንበል ብድምቀት ተዛዚሙ ኣብቲ ብክልቲኡ ጾታታት ናይ ትሕቲ 15 ዓመትን ናይ ልዕሊ 18 ዓመትን 22 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 76 ተወዳደርቲ ንውድድር ዝቐረቡሉ መደብ ብድምር 185 ግጥማት ተኻይዱ ትስፍዋት ተወዳደርቲ ካብ ዝተራእየሉ ናይ ትሕቲ 15 ዕድመ ውድድራት ካብ ደቂ ኣንስትዮ ሃና ወልደ ገብርኤል ሙዚት ዘምህረትን ሰሊሆም ዓብለሎምን ከምኡውን ካብ ደቂ ተባዕትዮ ኤቨን ክብሮም ሰሚር ገደይንን ሮቤል ኣፈወርቅን ዕውታት ኮይኖም ውድድሮም ዛዚሞም መሳጥ ተወዳዳርነት ካብ ዝተራእየሉ ናይ ልዕሊ 18 ዓመት ዕድመ ግጥማት ድማ ካብ ደቂ ኣንስትዮ ሳሮን በረኸት ካብ ላዕለዎት ትካላት ትምህርቲ ናዝሬት ደረስ ካብ ማእከል ሩት መንግስቲ ኣብ ካብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ቀዳሞት ዕውታት ኮናን ከለዋ ካብ ደቂ ተባዕትዮ ድማ ደንደን ነፀረ ኣብ ካብ ማእከል ኤፍሬም ተኽለ ካብ ደቡብ ኣሕመዲን መሐመድ ሓጎስ ካብ ማእከል ዕውታት ብምዃን ውድድሮም ፈጺሞም ዕውታት ተወዳደርትን ጋንታታትን ድማ ዝተዳለወሎም ናይ ዋንጫ መዳልያን ገንዘብን ሽልማታት ካብ ኢድ ዝተፈላለዩ ሓለፍቲ ኮሚሽን ባህልን ስፖርትን ኤርትራ ሃገራዊ ኮሚቴ ኦሎምፒክ ኤርትራን ተቐቢሎም ባርክስ ክቡራት ተዓዘብትና ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍጸም ምዝተረፉ መደባት ኤሪ ቲቪ ሰላም